ڪجهه نه ٿي ٻڌان ۽ مون کي لٽا به عيد جا وٺي ڏي، سينڊل به وٺي ڏي، ميڪ اپ به وٺي ڏي. سال کان پوء عيد ٿي اچي، ڪجهه به نه ٿو وٺي ڏين. هر هفتي پندرهين ڏينهن اهو ميڪ اپ، اهي ڪپڙا، شاپنگ. هاڻي سائين سال جو بهانو آ، هي گوشت جي عيد آ. پوء ان تي ماڻهو ڪپڙا نه پائي، سينڊل نه پائي. هي کائڻ پيئڻ جي عيد آ، ماڻهو گوشت کائي، اوجهري آني ڏيندومانء، پاوا آني ڏيندومانء، جيڪو ڪجهه تون گوشت جي فرمائش ڪر نه. مون کي ڪجهه به نٿو کپي، مون کي ڪپڙا، سينڊل، ميڪ اپ کپي بس. وري آ سي ڪپڙا، سينڊل، گرمي آ، مزوري نٿو ڪري سگهان، انهي اڙي کي ڇڏ تون هن سال. آهين ته ڏنڊو ڏوٽو مئا، ڪمائي مڃان نه ٿي سهين تون گهر ويٺو هجان مڃان ڏينهن جو لڳي ته پوء ڪير پورو پوندو. توکي ڪانه ڏينهن لڳندو. مڃان مران ته مران توکي هر شيء آني وڃي ڏيان. مر ڌوڙ پائي وڃي. ابو سڄو ڏينهن ٻالن کان لوڏا ٿي ڏيرائي پينگهي کان ڪم ڪرائي ٿي سودو وٺي آ اڃان به هن کي سائين ڪپڙا معتبر کي وٺي هاڻي منهنجي حالت ڏس هي تڪ ته سورهين هزارين جو وڳو پيتو اٿائين. مهينو سڄو ڪمايان ٿو، گهر ۾ نه ٿي رکي ته ڪا ڪسي آ، پڪي آ، بيماري آ، بڙي آ، ماڻهو ٻه ٽي هزار پيٽي ۾ پيا هجن، نه سهي رکڻ نه ڏيندي بس، جيڪي اچي ڏيس هفتي جي ڪمائي نه، سڌو به رشڪو ڪرائي بازار بيٺي آ. منهن ڪارو آ اسان جو، اسان وري پسند جي شادي ڪئي سي سائين، هلڙي بودو، پسند جي شادي منهن ڪارو آ منهنجو. هو ڏس کيرو، پنهنجي زال کي ويهن ويهن هزارن جي شاپنگ ٿو ڪرائي، ٻيا مائٽ آهن اهي الڳ ٿا ڪرائين ۽ تون سڃا ڪرين ڇا ٿو منهنجي لاء؟ مان تنهنجي لاء نه ڪيو آهي، مان منهن ڪارو ڪيو آهي پنهنجو، سڄي زندگي بٺن تي ڪمايم، سر تغاري تي ويم، ٽاپو رات جو مل ۾ به رهيم، ابو هاڻي ڇا مان ڪاڏي منهن ڪارو ڪيان، تنهنجي لاء مان ڪجهه نه ڪيو آهي. ڇا ڪيو ٿي منهنجي لاء، ڇڙو اهي دال، پٽاٽا، آلو وٺي ٿو اچين، ڪمائي ٿورو ٿو ڪرين تون منهنجي مٿان، اهڙي ڪمائي ڪانه اهو گهر ۾ ويهه ڀلو ٿي، ڪڏهن ڪا چڱي ڀاڄي گهر ۾ آندي ٿي، کارائي ٿي. تون اهي پنهنجا فيشن ڇڏ، ڪپڙا، سينڊل، وڳا، چوڙيون، سينگار نه وٺ، اهو توکي مان روز ٻاڪري منڍي آڻي ڏيانء. خبر آ مان کاڌيون آهن ٻاڪريون منڍيون، هي منهنجو ٻار بيمار پيو آهي هن کي دوا ته وٺي ڏي نه. گهڻا چڪر پئسا هن مائي ٻال کي ڊاڪٽر ڏي کڻي وڃ، اهي وري پنهنجو سينگار ٿي آڻي. ڇڙو سرڪاري اسپتال ٻار چي ٿو وٺي وڃ اتي دوائون ڪرائي، سرڪاري ۾ ڇا ٿو ملي؟ آهي ته منهن ڪارو اسان به سرڪاري اسپتال وڃون ٿا جيڪي وصيت هوندي ته توکي چوان ٿو نه هاڻي هوڏي پرائيويٽ تي مان وٽ هزار ته ناهن تون ڇڏيندينء ته هزار گڏبا نه. بس مان ڪجهه نٿي ٻڌان مون کي پنهنجي ڀائين جو نمبر ملائي ڏي مان پنهنجي پيڪي ويندم تون مان جان ڇٽي منهنجي بس. او ائين چئو نه ته توکي اها لوڙ اهي مڃان پيء ماء جي ٽيڪ ٿي اها توهاري ماء ڏائڻ توکي درپدر ڪندي منهنجو گهر به وڃائيندي. منهنجي ماء ڏائڻ آ، شڪر ڪر توکي مون جهڙي زال ڏني اٿئين. نه سائين تون حور پرين آن، چمڪين ٿي، جيڪو ڪمايان ٿو اهو ٻوٿ ۾ بس ٿڦي ٿي اٽو الائي ميڪ اپ ڪاٿئون آني، تون خوبصورت آن وڏي. سڄي مزوري جا پئسا انهي منهن تي ٿڦيا اٿئي اٽو الائي ڇا ميڪ اپ، توکي ملائي ڏيان ٿو ڀائين جو نمبر، منهنجي جان ڇڏ. اوئي هي با نڀاڳي جا پئسا آيا ٿي 13000. هاڻي ڪيئن ڪيون؟ اهو ٻڌ، ٿيندو آ اهو جهيڙو بس هاڻي ان ڪاوڙ کي ڇڏ. نه نه مون کي پنهنجي ڀائرن جو نمبر ملائي ڏي مان وڃان مهل سان. تنهنجو گهر خالي ڀلو اٿئي. جانو مذاق ڪيائين ٿو. نه نه مان ڪجهه نه ٿي سمجهان مون کي پنهنجي ڀاء جو نمبر ملائي ڏي. مٺا توسان مذاق نه ڪندو ڀائي ڪنهن سان ڪندو. هاڻي ناراض ٿي وئين ائين نه ڪر. سائين روئي ٿي. هيڏي تڪ مان ٻانهن ٻڌائين ٿو. نه ڪمائين ٿو نه کٽين ٿو. ننڍڙو به بيمار پيو آ ان کي به سرڪاري اسپتال جون دوائون ٿي وٺي مان ڏيان. ڇا مئي هن کي کڻان ٿو اسپتال توکي ڪمائي کارائيندم. هن کي پينگهي مان ڪڍان ٿو توکي وجهي لوڏا ڏيان ٿو. هاڻي ڇڏ ناراضگي سائين جو قسم مذاق توسان نه ڪيا ٻيو ڪنهن سان ڪيا. هاڻي ڇڏ ناراضگي کي وو مٺا هل توکي شاپنگ ڪرائي اچان نه ته جهڙو وڻئي وڳو وٺ. مونکي نٿي کپي شاپنگ ڪرائي ٿو ڏيانء نه رشڪو ڪرائي اچان. ها هاڻي ئي هلون ٿا. نه نه منهنجو ننڍڙو بيمار پيو آ. هيڏي تڪ. توکي شاپنگ جي لڳي آ پئسا اٿئي ڪانه. هي آيا آهن هلو نه ٻئي هلو ننڍڙو به تون به. ڇا آيا آهن؟ سائين جو قدم اچي ويا. ڇا آيا آهن؟ آيا آهن نه. آيا ڇا آهن؟ هي پئسا آيا ٿي بينظير وارا. اهي ته منهنجا آيا آهن نه ماين جا ڪهڙو مردن جا ته اهي پئسا هلن. مان به ته تنهنجو آهيان نه. نه نه مون کي پنهنجا هاڻي پئسا. ناراض هاڻي نه. هي ڏس ابو مان پيء ماء ڇڏيو ڀائر ڇڏيا پنهنجو ڪڙم قبيلو ڇڏيو توکي وڌم نه. تون پنهنجن سان گڏ ٿي وڃين مان مون کي جي پنهنجي تون آهين مائٽن نه کي سڀ ڇڏي. ڪجهه تون نه. آهين مان ڇڏي آيم اهي. هاڻي ڏس ناراض ٿورو کل. نه نه مان نه کلندس. اي هي پوء مان ڪڍائي اچان. ڇو؟ هيڏي ڏي موبائل. پئسا منهنجا آيا آهن ڪڍرائيندين تون. مان کي وڳو وٺي ڏي سائين جوئي مان جي. ڇو وٺي ڏيانء. ڪمائي ڏنڊو ڏوٽو هان ڪيڏو ٿلهو هان. ڪمايا ڪمائي. سڄي زندگي ته ڪمائي توکي هاڻي پنهنجا پئسا آيا ٿي ته وري پري منهن ٿي ڪري. هلون ڪرائجان رشڪو. نه نه ها مان ڪر. پاڻ ئي ويندم پنهنجي ڀائرن ڏي فون ڪيان ٿي. اي ڇڏ ڀائن کي پري هن مان هي ٻهرو رشڪو ڪرائجان. نه نه. هيڏي تڪ بابا هاڻي ناراضگي ڇڏ. نه. جيئن تون چئين تيئن هونئن ئي ڪندم مان. نه مان نٿي سمجهان. مان پنهنجي ڀائرن کي گهرايان ٿي مان وڃان ٿي. ابو.